بسم الله الرحمٰن الرحيم ڪسر ڇڏ ڪنواٽ وکون وجهه وڌنديون ڪسر ڇڏ ڪنواٽ وکون وجهه وڌنديون سئين سپرن جي ونگي ڀاء م واٽ ڇڏ جهوري ڏي جهاٽ ته هوندي رات هت مڙئون سر کنڀات ۾ شاهه عبداللطيف جي هڪ همٿ افزائي واري سوچ موٽيويشنل ايپروچ ڪسر لفظ ٽرمپ واري نسخي ۾ گسر استعمال ٿيل آهي، جنهن جو مطلب آهي ڪاهلي يا سستي ۽ ڪنواٺ هڪڙي ننڍڙي اٺ کي چئبو آهي. سئين جو مطلب سڌي ۽ ونگيء جو مطلب آهي اڻ سڌي. جهوري مطلب آهي دل لائڻ يا ڳڻتي ڪرڻ، جهاٽ مطلب آهي ڦڙتيء سان ڪو ڪم ڪرڻ. ڪسر ڇڏ ڪنواٽ، وکون وجهه وڌنديون مطلب اي اٺ سستي ڇڏ، ڪاهلي ڇڏ ۽ وڏيون وڏيون وک وجهه. سئين سپرين جي ونگي ڀاء م واٽ مطلب ته سپرين ڏي جيڪو رستو آهي اهو سڌو سنئون آهي ان کي اڻ سڌو نه سمجهه. پوء ڇڏ جهوري ڏي جهاٽ، دل نه لاء ۽ بلڪل هڪڙو ڦڙتيء سان ڪم ڏيکار ته جيئن راتو رات اسين اتي پهچون يا انهن سان ملون. ٻي نظر سان جيڪڏهن ڏسجي ته ڇا اهو ڪنواٺ پنهنجو خود جو جسد ته ڪونهي؟ جنهن جي لاء چوي پيو ته هاڻي سستي ڇڏ ۽ چستيء سان نڪري پؤ. سپرين وارو رستو جيڪو آ يا جيڪو منزل تو ٺاهي آ ان منزل ڏي جيڪو رستو آ اهو سڌو سنئون آ ان کي اڻ سڌو نه سمجهه ۽ اهي بهانا نه ڪر ته ڇا هوندو اڻانگو هوندو هيڏانهن رڪاوٽون هونديون ڇڏ جهوري دل لائڻ ڇڏ ڏي ڳڻتي ڇڏ ڏي جهاٽ هڪ والڪينوئڪ ايڪشن جيڪو هوندو آ اهو ڏيکار ۽ ڦڙتي سان نڪري پؤ. ته هوندي رات هت مڙئون ته جيئن اها منزل آ ان کي اچيو ڪيون اها جيڪا ڊيسٽينيشن آ ان کي جيڪو آ سو اچيو ڪيون ان اتي اسين ملئون هلي. جيئي لطيف.